إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يقول الله عز وجل في الفرقان المجيد والقرآن العظيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان وقال رسول الله صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم أعز الإسلام والمسلمين وذلل الكفر والكافرين اللهم انصر المسلمين في كل مقام اللهم احفظ المسلمين في الكشمير
اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء أحزاننا وشفاء صدورنا يا شافي الأمراض اشفي أمراضنا أذهب البعض ربنا واشفي أنت شافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما اللهم اشفنا واشف أمراض الحاضرين اللهم اشفنا واشف أمراض الغائبين اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم إنك عفو تحب العفو فاعف عنا اللهم ارزقنا شفاعة سيد المرسلين اللهم ارزقنا شفاعة سيد المرسلين اللهم إني أسألك درجات الأولى من الجنة ونعوذ بك من النار ربي ارحمهما كما ربياني صغيرا ربي ارحمهما كما ربياني صغيرا يا قاضي الحاجات اقضي حاجاتنا يا حلل المشكلات لكل مشكلاتنا يا ارحم الراحمين ارحم اهوالنا وارحم اولادنا وارحم عيالنا وارحم المسلمين في كل مقام ربي ارحمهما كما ربياني صغيرا ربي ارحمهما كما ربياني صغيرا واغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين مسلماني ورائي چس مسلمان آنا یہ کیا سپدم مسلمانی ورائی چس مسلمان آنا یہ کیا سپدم حقیقت ویتی باسا چھوں میں افسانہ یہ کیا سپدوں حقیقت ویتی باسا چھوں میں افسانہ یہ کیا سپدوں بکس بدد میں خدا یسکن رسول سکن قیامت دو بکس بدد میں خدا یسکن رسول سکن قیامت دو قرآن میں نیس غرس اندر چو بیگانا یہ کیا سپدوں قرآن میں نیس غرس اندر چو بیگانا یہ کیا سپدوں مسلمانی ورائی چھس مسلمان آنا یہ کیا سپدوں کرن قائم نظام دلوک انصاف میں ذمہ داری کرن قائم نظام عدلوک
انصافك میں ذمہ داری بنان میانو اتو ظلم ایوانا یہ کیا سپدم بنان میانو اتو ظلم ایوانا یہ کیا سپدم بکز بدم خدا یا سکن رسول سکن قیامت دو قرآن میں نیس غرس اندر چو بیگانا یہ کیا سپدم تعریفات و تمہیدات و تحلیلات و تسبیحات بلندی برتری شکر صفات ازل پیڑ عبدستام لا شریک لا دوال تو بے مثال پروردگار عالمینس اس الوہیت اندر ربوبیت اندر اسماء و صفات اندر مالک الارض سما آسنس اندر حقیقی پالنہار حقیقی معبود اثر اسی اندر لا شریک لا دوال بے مثال ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شان بے شمار درود و سلام درود و رحمت درود برکات ان گنت لا تعداد بے حد و حساب افضل الصلاۃ والسلام برذات اقدس امام المرسلین سید المرسلین سیدنا و سید الاولین والآخرین جناب محمد عربین صلی اللہ علیہ وسلم ماہ مبارک آخری عشر شیس لمحات گزارن آخری عشرک تکین لمحات گزرے یمن لمحاتن ہندن دوہن اندر تو روچن اندر مسلمان چھ شب قدر ہندس تلاشس اندر بے قرار یہ چھ سو ماہ مبارک یہ سو ماہ رمضان کی رت سو عظیم عشر یت مفہومن ذکر الخاص بعد الخاص اگرچہ قید شو عام پت عام اندر ذکر خاص مگر یہ ماہ سیام خاصی خاص خاص اندر تی خاص آخری عشر بیان کرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان آن امت چ سوری بے قرار کیسا چھ اول رمضان کیسا چھ اکوہ رمضان کی شب پیٹھی بیداری ہند پیج دیون بیداری اندر پنن پان کرت اور رب العالمینس پن خطر امت خطر مسلمان ہند خطر بیمار ہند خطر مشکلات پھسمت ہند خطر دعا کرن در دربار حضرت اللہ استشاشرس اندر لمحات گزارن میں شو امید تو ساروی آسو کوشش کرمز آز شب بیداری کرنس ماہ سیام کی شبک آخ ماہ شب قدر ہندی شبک اس رات آز راتس آخ شب اس منگو پروردگار اس رب العالمین یمت شب قدر ہندس رحمتس مبارکس برکتس سے امیدوار شی کرن ربا تمن اندر تھوز اشت شامل سانن مالن ماجن تھوز شامل سانن اقاربن تو دوستن تھو شامل آمین کرن والن ماجن ہم شیرن یمو بہ ذمہ دار ٹھہرومت چھس یا نشس ٹھہرومت پروردگار عالمین منگن چھ ساری کر رحمتس امیدوار اس کر برکتس امیدوار رب اس دعا کرن یہ دعا تھا سان خطر سارنی ہند خطر قبول اللہم انکا عفو تحب العفو فاف عنا یوز بیان کرن دعا ہوک تلقین کرن سان ماج پن خاندارن امت ماج عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ
بہرحال شب قدر ہند اسم شب یہس پروردگار عالمین تھومت شروعات نزول قرآن اڑ مفسر بیان کرن شب قدر سرات یت روز اندر پروردگارن آسمان عرش پہ نزول قرآن کور سوری لوہ محفوظ استان اڑ دپن لوہ محفوظ پہ بنمس آسمان استان اکثر مفسر لکھن یہ شب قدر یم دو قرآن مجید شروعات نزول شروعات ہت آو جبرائیل درخدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہرحال چھ رب کرن اعلان پانے قرآن مجید اندر دپن شہر رمضان الذی انزل فیہ القرآن رب العالمین ذات مبارک یم ماہ رمضان اندر ماہ سیام اندر ماہ برکت اندر ماہ مغفرت اندر نزول قرآن شروعات کر درخدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہدل الناس تمام لوکن ہند خاطر ہدایت قرآن مجید تمام لوکن ہدایت وت ہت آمت قرآن مجید تمام لوکن مشکلات چو وتو من نبر کرت آسانی ہزن وتن کن نینومت قرآن مجید تمام لوکن ظلماتو نش کڑت ظلماتو نش نبر کڑت نورس کن وت ہاون قرآن مجید ہدل الناس و بینات من الہدا یت مز واضح تو صاف ہدایت دلیل والفرقان یہ فرق کرن واجی نورس تو ظلماتس یہ فرق کرن واجی کفرس تو شرکس یہ فرق کرن واجی بے حیائی تو حیاس یہ فرق کرن واجی ایمانس تو کفرس اور یہ قرآن مجید چ وراثت سنس دل کس قرار جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم قرآن مجید وراثت جناب رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور کس وراثت ابدن ابدا پوشن واجی وراثت بچس بیان کرن بازر چھ تشریف نیول سیدنا ابو حریرہ رضی اللہ تعالی عنہ یہ چھ بازر پکن انتقال چھ کورمت رسول کریم صلی اللہ علیہ وسلم سہ بازر چھ گومت تمہ نبوت کہ رحمت سیت تمہ پائے مبارک کیو تمہ گرد سیت سہ بازر چھ جدا گومت تت بازرس تو تت مسجد تو تت صحنس چھ جدا گومت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی ابا حریرہ فرمان بیل بازر ووتس مے وچھ لوک خرید و فروخت اندر مہو تمے لوک یم تعلیم حاصل کرن درخدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے دس کریک لوکو کات خرید و فروخت کن مہو یہ خرید و فروخت چھ کمزور یہ چھن پوشن ووج وراثت تہ کیا گو مسجد نویس اندر قال داق میراث رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقسم انت او انتم ہا ہونا بازر کیو لوکو کمزور وراثت چھو پت لور تہ کیا چھو گسن مسجد نویس کن اللہ تعالیٰ واتنو تھی سارنی بار بار واتن سارنی بار بار تس مسجد نبویس دل چھ تمنا کرن بار بار گس وات آز اشتجاب دعا یہ تمنا اوسمت تمام لوگ اوے اس انور صاحب ون دپن مسجد نبوی وچین گسان
يا مسلمان مسجد النبوي وچین غسان يا مسلمان فني بنيميت فان بانو جان مدين ما كايز كايز غسن بار بار مولانا انور دپن دپن اس غسن وے تات من چھ تام ڈافتروید صادق المسدون تاروز جنزا عزت کبا ران مدینہ مسجد نے تاروز جنزا عزت کبا رام مدینہ یسرب وانت شہر پاکس طیبہ چھسنا چھسنا شوبن دیان ستا جان مدینہ بہرحال امی مدین کی بازر شکریک دیوان ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ یارو ہیو کیاز چھو بازر سندر یلزن تقسیم چھو وراثت ون کرن مسجد نبوی سندر سر وراثت یس پت کنترو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وانتم ہا ہونا ہیو تو چھو بازر سندر تو یہ تو چھو نس وراثت نمن قالو این ہوا ہیا بورا رکتی چھتا وراست بوگرانی ون قال فی مسجد نبوی لوکو سن بازر ترویت دروری مسجد نبوی اسکن استرٹو سا وراست یس وراست پات ترو امتن خطر جناب محمد رسول اللہ صلی اللہ دبن لوکل دروری کہیں ٹائم گو لوکا بازر واپس ات اس تشریف تو یہ تو ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ابو ہریرہ سے کیا جو وہ نتن پوز ہیو تت نیو اس کی وراثت بگراو نیوان فرمونک قالو کیا تو یہ وشونا تت کی فرموک بلا رائیتنا قومن یقرعون القرآن اسوشتد لوک پرن قرآن اسوشتد لوک قرآن چنتے چنان حیو مینو ساتھیو ویکم فدا قمیرات محمد افسوس چتے پیٹیو یا بچ براست جناب محمد رسول اللہ صلی اللہ یہ ہی چھ وراست یو ہبچ وراثت امت از جسمس پنی جناب رسول رحمتن صلی اللہ علیہ وسلم اور یس دنیا چی وراثت چا وچو کمزور یہ چی سوراثت یس بیس خطر آسن یہ چی سوراثت یس اولادن منتقل گسن یت انتقال گسن انتقال مگر قرآن چو سور آست یس نہ منتقل گس یہ پریت کانس پن اس رٹس تمس کر دنیا تہ آباد اور تمس کر آخرت اندر شفاعت وسالت سفارش در دربار حضرت اللہ چھس نہ بونن صحیح المسلم کے حوالے ابو امامہ باہلی کرن بیان رضی اللہ تعالیٰ دبن سمیت رسول اللہ میں بوز از دہان دربشان جناب محمد رسول اللہ تیوی فرما اقرأ القرآن
میانو امتیو قرآن پرزو، قرآن پرو، قرآن پرو، اقرأوا القرآن فإنه یاتی یوم القیامة شفیعا لأصحابی. یہ قرآن ایسا کرو شفاعت قیامت کی دو، وصالت قیامت کی دو، لول برن والس، پرن والس، سمجھن والس، تلاوت قرآن کرن والس، کر قرآن مجید شفاعت وصالت سفارش قیامت کی دو دردر بار حضرت اللہ. دپن اہل حدیث شفاعت مان وصالت مان، دپن بھائی سن حنفی بھائی سن بریلوی بھائی دپن ہے ہم چھن وصالت انکار کرن، کچھ وصالت اس دپن قرآن مجید کر وصالت تو سفارش قیامت، مگر کمن تمو یمو قرآن مجید اس لول اس برمت، تمو یمو قرآن مجید اس تھپ اس کرمت، یمو قرآن مجید اپنومت اس، یمو قرآن مجید اپنائت عمل کرنش کوشش اس کرمت. قرآن مجید چھو سا کتاب یت متعلق رب العالمین کر بیان فرموک لا یاتیہ الباطل من بینہ، ہے لوکو باطل ہیکن قرآن مجید اس نہ پت نہ برو نہ کھو دوچو نہ بہتر فائز، یہ قرآن مجید ام کن حرفن ام کن آئین ام کس معنیس ام کس مفہومس ام کس تفسیرس ام کس پیغامس کر حفاظت پانے ذات ذوالجلال حضرت اللہ جل جلالہ جل شان. اور وار بوزی جو قرآن مجید چھ سا کتاب یت متعلق رب العالمین بیان کر انا انزلنا الیک الکتاب بالحق، بے شک از آئی نازل کرن توئے کنی کتاب حق بر مبنی یا رسول اللہ، کیا جائے کرن لتحکم بین الناس بما اراک اللہ، تاکہ لوگ کرن پنن معاملات ہن فیصل پنن مسائل ہن فیصل قرآن مجید کیو آیو سوت احکام سوت قرآن مجید کے پیغام سوت. یہ نا دپت میز آمت مول موج و یہ کرن ون چس بت یہ کرن رب دپن نا میں نے یہ قرآن اس لیے نازل کیا ہے لتحکم بین الناس بما اراک اللہ، ارا بما اراک اللہ، جو آپ کے اختلافی مسائل ہو، جو آپ کے قوم ملت کے معاملات ہو، جو آپ کے ہمسائے گری کے معاملات ہو، معاشرتی معاملات، سیاسی معاملات، عبادات معاملات، یہ ساری معاملات یہ من حل چھوڑو قرآن مجید سن لتحکم بین الناس بما اراک اللہ. مگر اس مسلمانو کیا کر ازب قرآن مجید ہے کہ جواب دیت نہ اس نے مولوی صاحبس پرسو مولوی صاحبن وون اولاد زاو بچس چھوئی کاٹ مارن یہ دسگیر صاحب نے مارن ات بن نوئی کیا نہ اس ونمت مولوی صاحب ات کیا کر اے ون قرآن مجیدس اکیق کت پوٹ کر قرآن مجید دپے سیشنائی جنائی محمد رسول اللہ امس رود نے یاد ام دو بچس زڑ کاسنی ہم چھ درگاہ کس استانس پر کاسنی پچ ڈلس من سنی سچو سہل پتہ کیا تر کر ام پرسن زڑ ضروری چھن زڑ کاسنی استانن پر چھ گر کاسن امیک وزن کر چاند برابر صدقہ کرنک اجازت دیتمت طریق ہومت رسول کریم صلی اللہ علیہ وسلم لتحکم بین الناس بما اراک اللہ، اپنے اختلافی معاملاتوں میں اپنے اختلافی مسائلوں کا حل قرآن مجید میں ڈھونڈو، یہ آپ کے اختلافی مسائلوں کا حل دے گا، یہ دی ہدایت چ وت، یہ دی امن چ وت، یہ دی قرار چ وت،
یہ چاند وت قرآن مجید مگر اس زون قرآن مجید حکم اس دب ہے نہ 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 قرآن مجید چھ سہل اس قسمو خاطر تھوم حالانکہ سون عقید گھس آسن سون عقید گھس آسن عالمن پیرن فقیرن یا امیرن کن کلام عالمن پیرن فقیرن یا امیرن کر کلام تولبر قرآن سنات یشو مئی آ رے صحیح آسیم سوت غلط ہر گزم زان موتبر اوشی تنتاس ریش تسبی جب دستار سہی یہ قرآن مجید کیا ہچنائی ہے یہ دبی من جہان پترٹن ما بود کن پروردگار من جہان پترٹن ما بود کن پروردگار در ازل ید وینچ کرمود چھیچ اقرار صحیح اگر دنیا سندر عزت ساڑن چھو اگر عزت دکتائی لبن چھو سچی لبن تیل بلندی سچی لبن تیل برتری سلب اکتل عزت وقار یل قرآن مجید اپنایک یل قرآن مجید سلول برک یل قرآن مجید اس تعلیم پت پت پکک یل قرآن مجید کی شارے اس پت پت پکک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ورنہ قرآن مجید دپن یم میں تراون یم میں مشراون وہ ذلت میں گرفتار ہوں گے وہ مظلومیت کے شکار ہوں گے قرآن مجید دپن تم گشن مظلومیت شکار یم نے بوئی پرن یت اویشن صحابۃ الکبار رضوان اللہ تعالیٰ علیہ اجمعین اعلی درجاتن اندر کامیابی ہنزن بلندین پڑامت فوائز کر یا شیخ اقبال ڈاکٹر اقبال رحمہ اللہ ونیو وہ زمانے میں معزز تھے مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر کیوں ہوئے ہم مظلومیت کے شکار کیوں ہم کیا جن سانین کوڑن ہندس عزت عصمت است کوئی کا حفاظت کرن خاطر تیار کیا جیون اہل سنت اس اہل سنت پنس پانس ونن وال شام کی زمین اس پر گردن ساٹن کیوں ہو رہا ہے برما میں مسلمان بچن موسومن چ زال نہیں اور کشیر لوگ جائی جائی دعا کرن ہمیں قبول کیا گسن ہم خار ہوئے ذلیل ہوئے مظلوم بن گئے کیوں تارک قرآن ہو کر جب تک ہمارے دلوں پہ نزول قرآن نہ ہو جب تک ہم قرآن مجید کی تعلیم میں گتزن نہ ہو یوتانا اس پنن پان سیراب کرنا ہن قرآن مجید کی تعلیم سوئی تب تک اس قوم کو مظلومیت سے آزادی نہیں ملے گی لہذا سیامک پیغام چاز یم بوئے آز یت ریتس مبارک تلاوت قرآن اس کرن قبول تھوئن پروردگار مگر انو بایو وئی تت قرآن مجید اس گلاف گنڈو نبی ہے ونچن وری ضرورت ونچ کار ضرورت بے اسماعی سیامس یعنی یواس یتی نماز پرن والو قرآن مجید سل تو لول بریو قرآن مجید بریو واپس لول واللہ اس قرآن مجید چھنا
گو مانا مفہوم تدبر تفکر بیا گو امچ تلاوت تلاوت یوت یلت دل سان امچ تلاوت یوت کرک واللہ اللہ آسمان سے اللہ کے مقرب فرشتے رحمت والے فرشتے آپ کی تلاوت سننے آتے ہیں تمن چک تیوت محبوب گس اسید اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ چھو صحابی امام بخاری رحمت اللہ علیہ پنس صحیح سندر انن دپن یہ کرن بیان بوس سک دو شامن پن گر موس مہو قرآن مجید موس دلس قرار ملن قرآن مجید چی تلاوت سوئی بدراس اک دو وطس پنن گر شامن میں آئی نندر میں تل اولاد اندر کنت دراس سن سندر اولادیت اولاد سندر یہ تروم سن سندر بور یہ ٹاٹس پہ آرام کرنی پان لجم کرنی سورہ بقرہ تلاوت دبن یل میں تلاوت لوج کرنی سانس مزے چھ میون گڑ تہ گنڈت یت گنڈس پہ بہ شہ سوار بنت پت پت چھس جہادن اندر حفاظت آپس بنیومت حفاظت کرن وول بنن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں چھ سانس اندر سکوڑ یت گڑس پہ بہ سوار چھس گسن ام پت دروسس درورن ات بدر کس میدان سندر یت بدر کس میدان سندر کمانڈر ان چیف پوس یت عہد کس میدان سندر اس کمانڈر ان چیف پوس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مفہومن چھس بہ ون میں تو پن اولاد پتھر گڑ چھ نزدیک گنڈت میں لوج تلاوت کلام کرنی یت میں تلاوت لوج پری گڑ لاج وٹ تلنی گڑ لاج وٹ تلنی بگوس پریشان میں کر تلاوت بند اما گڑ کر وٹ تلنی بند گڑ لچلانگ تلنی بند بگوس پریشان اما گڑ کیا جوس وٹ تلن دپن گڑ یل وٹ مکلائے تلت یل رکیو میں ان بے کر میں شروعات تلاوت کلام میں کر بے سورہ بقرہ تلاوت شروع گڑ لاج بے وٹ تلنی یل میں وہ زیادہ پام وے تلاوت کر گڑ چھ زیادہ زیادہ وٹ تلن گڑ چھ زیادہ زیادہ وٹ تلن مے گو گمان مے گو اندیش اگر بہ تلاوت لوگوس جاری کرن پنن پائن تل پنن پڑرن تل پنن کھورن تل ماو کر زخمی میانس اولادس گڑ مے کر تلاوت بند ام پت رٹم پن اولاد پن کھن اندر یوتا صبح اوس نماز ام پت گو صبح نماز پرن در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ کر دپن امامت یل مکلو کر سب نماز مکلو پھر سلام پت پھر منور یارن کن رسول کریمن یارو خواب میں وچ کس دپن بہ گوس کھڑا مے ناز وچ خواب بیداری ہند حالت واقعہ وچھم مے کور سورے واقعہ بیان بس گوس بیدار مے ناز آئی نندری مے دپ کیازی نندر تہ چھم نہ بہ کر تلاوت کلام گوبرا بوز یہ توس جوان یہ توس دنیا لمحات گزارن اگر چھک بیدار گھن چھم واٹس ایپ کھولن چھم باقی چیز نیٹس پہ وچھن ناز معلومات چھنا گھن ہائے افسوس ٹھے نہ پائی اینڈرائڈ تماش کم تر ذہنس ہائے اگر ٹھہ بیدار گھس پتہ ہک قرآن مجید بروہ کن پہ وچ ٹھے کتس رحمتس کر ہے امیدوار موبائل کھولنے سے چھ رحمت بنان بوز دپن بہت بیدار گوس بس پت قرآن مجید تلاوت کرن بکر تلاوت کرن یل میں شروع کر گڑ تج وٹ مے کور بند گڑ تچو کرن بند مے لوج قرآن مجید تلاوت زورے پام کرن گڑ چھ زیادہ وٹ تلن بہ کھوچ مے گو اندیش مے ونس اولادس ما وت تکلیف مے کور قرآن مجید تلاوت بند
ییٚلہِ تِلاوت بنٛد کٔرٕم نہٕ مےٚ حظ وٕچھ آسمانس کُن کھسان پرٛزل وٕنۍ ژوٚنٛگ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، مےٚ وٕچھ صاحبانٕکۍ پٲٹھۍ، مےٚ وٕچھ صاحبانٕکۍ پٲٹھۍ پرٛزل وٕنۍ ژوٚنٛگ واپس کھسان آسمانس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اُسید، گُبرا، حُزیر سٕنٛدۍ اولادا رضی اللہ تعالیٰ، بوز ییٚلہِ ژٕ تِلاوت لٲجِتھ کَرٕنۍ، ژٕ اوسُکھ تِلاوت کَرٕنۍ، چٲنۍ تِلاوت بوزنایہِ آسمانٕکۍ رحمتٕکۍ فِرِشتہٕ. وَللہِ اگر ژٕ تِلاوت جٲری تھایتھ، یِم فِرِشتہٕ رحمت گژھن ژےٚ نِش جُدا. ییٚلہِ صُبحن ژٕ گاش یی، ژٕ کَرکھ دیٖدار تِمن ملک المقربیٖنن ہُنٛد. یہِ چھُ یہِ بیان کران جنابِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. کیازِ اما کیازِ کَرِ، کیازِ یِوان یِم فِرِشتہٕ اما کیازِ؟ دَپان رۄپیہِ وول خیرُکُم نہ بہتر چھُنہٕ رۄپیہِ وول، مالہٕ وول چھا بہتر نہ مالہٕ وول چھُنہٕ بہتر، دُنیاہُک أمیٖر چھُنہٕ بہتر، دُنیاہُک غریٖب چھُنہٕ بہتر، دُنیاہُک اَمنہٕ وول چھُنہٕ بہتر، تیٚلہِ کُس حظ بہتر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. خیرُکُم خیرُکُم من تعلم القرآن وعلمہ، بہتر چھُ سُے، افضل چھُ سُے، معزز چھُ سُے، محترم چھُ سُے، مُکرم چھُ سُے، عزت ماب چھُ سُے، یُس قرآن پَرِ، قرآن پَرنایہِ، تٔمۍ سٕے چھُ معزز محترم مُکرم، بیان کَران جِنابِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم. رۄب دَپان کُس قرآن معزز بَناوان، کُس قرآن عزت دِوان، وقار دِوان، بُلندی دِوان؟ دَپان سُہ قرآن یَتھ رۄب دَپان شہرُ رمضان الذی انزل فیہ القرآن ہُدًى للناس وبینات من الہدى والفرقان. مگر یہِ قرآن دَپان، ییٚلہِ تُہۍ قرآن وۄنۍ نالہٕ مت کٔرِو، تُہۍ کیٛاہ دِیِو پیغام، تُہۍ کیٛاہ ہیٚچھناوٕ یہِ قرآنِ مجیٖد؟ وۄنۍ چھُنا یہِ تہِ مَستہٕ، قرآن حظ رَٹان سٲری، مانان حظ سٲری. مولوی صٲب، ژٕ کِتھ پٲٹھۍ چھُکھ بیٚیِس بٲیِس دَپان یہِ چھُنہٕ قرآن مانان؟ سٲری حظ مانان قرآن، مگر بہٕ وَنَے ییٚلہِ ژٕ قرآن رَٹَکھ، ژٕ کیٛاہ گژھکھ رَٹُن اَمہِ قرآن نِش؟ ژٕ دَپکھ اَتھ قرآنَس چٔشمہٕ کھوٗلِتھ دَپیس وَلہٕ مےٚ وَن گۄڈنیُک پیغام کیٛاہ چھُ، یُس گۄڈنیُک حُکُم ژٕ رۄب العالمیٖن کَرکھ اُمَتَس سُہ کیٛاہ چھُ؟ رۄب دَپی گۄڈنیُک آرڈَر یُس بہٕ کَرٕ سُہ گوٚو یا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. گۄڈنیُک حُکُم سورہ بقرہس اندر یُس شروع کوٚر ربن، گۄڈنیُک آرڈر لوٗکن، سُہ کوٚرُن بندگی کٔرزیو دردر بار حضرتِ، عبادت کٔرزیو تٔمِس پروردِگارس ییٚمۍ تُہنٛدِ خٲطرٕ زٔمیٖن بَنٲو روزنٕچ جاے، آسمان بَنووُن چھت، ہیٚرٕ ترٛاوُن بٲرِش، اَمہِ بٲرِشہِ سۭتۍ کھولِن کھورٮ۪ن زٔمیٖن منٛز تُہنٛدِ خٲطرٕ قٕسمہٕ قٕسمٕکۍ اَناج. ژےٚ ترٛووُتھ ییٚلہِ یورٕ تھجوانَس بیلہِ مۄٹھ، آپ کو پتہ نہیں تھا کُس بیلہِ پھوٚل گژھِ خراب تہٕ کُس بیلہِ پھوٚل کھسہِ رُت، یَتھ حفاظت کَرَن تہِ زانَن تہِ اوس ذاتِ ذوالجلالِ حضرتِ. ژےٚ ترٛووُتھ دُکان، ژےٚ ترٛووُتھ پنٛنِس ژوٗنٛٹھ کُلِس کھاد، اَتھ ژوٗنٛٹھ کُلِس چھَنہٕ پَتہ کۭتیٛاہ ژوٗنٛٹھ چھِ کھَسان، یِمَن ژوٗنٛٹھٮ۪ن ہٕنٛز خبر تھاوان تہِ چھُے ذاتِ ذوالجلالِ حضرتِ اللہ. وَأَنزَل مِنَ السَّمَاءِ مَاءً فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَّكُمْ. رۄب چھُے دَپان فلا تجعلوا للہ اندادا، قرآنٕچ تعلیٖم کیٛاہ چھِ؟ فلا تجعلوا للہ انداد، اب اس اللہ کا آپ شریک مت ٹھہرا. اللہ اکبر، ہیو قرآنُک گۄڈنیُک آرڈر چھُے کہِ ژٕ بَنزِ نہٕ شِرک کَرَن والٮ۪ن اَندَر، ژٕ بَنزِ نہٕ اللہ رۄب العالمیٖنَس بغٲر بدل کٲنٛسہِ عبادت کَرَن والٮ۪ن اَندَر،
یم قرآن مجید روٹ روٹن کیا اچھس رٹن گڑیش تعلیم کنر ذات ذوالجلال حضرت اللہ کیا کیا شن تھمت ہچنت مولانا انور شپیانی رحمت اللہ رب العالمین برسنس رحمت ات قبر یت اندر یم دب کت بوز وت چھ سرسری کت بوز وت چھ سرسری گول قرآن مجید کت بوز وت چھ سرسری یم روٹ کن سی گوبری چھس شوب وی بانگالا تری چھس شوب وی بالا تری یم روٹ کن سی گوبری پری تمس ساری ولی پری تمس ساری ولی کیا تم کھپی کیا تم جلی ساری تمی پیدا کری ساری تمی پیدا کری یم روٹ کن سی گوبری آہست وت گنڈ آہست تھود وت گنڈ کمر آہست تھود وت گنڈ کمر برجست حبن کر سفر گلدست پرتن انوری گلدست پرتن انوری یم روٹ کن سی گوبری کت بوز وت چھ سرسری رب دپن امہ سیامک امہ قرآنک پیغام کم قرآن یت رب دمن شہر رمضان الذی انزل فی القرآن ہدى للناس وبینات من الہدى والفرقان واخر دعوانا الحمد للہ